که د باره فلسفه شهادت امام حسین علیه السلام مو ره چی درس میده و مقصد شهادت ازنا چیز استه. اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم، رب اشرح لی صدری و یسر لی امری واحلل عقدة من لسانی یفقهوا قولی. یا مولاتی یا فاطمة الزهراء اغیثینی. مقاصد شهادت ابا عبدالله حسین علیه السلام چند مقاصد داشتک که امام حسین علیه السلام از خاطر ازو حج را د عمره بدلی کد و به طرف کربلا سفر کدک کد اهل و عیال از خود خو. خو او آدمی که برای جنگ بوره، هیچ وقت او اهل و عیال از خو بال نمونه، او ریزگو ره بال نمونه کس خو د میدان جنگ. اونا اهل جنگ نیسته، زنا نمی‌تنه که جنگ کنه. پس ای د ذهن از مو باشه که مقصد امام حسین علیه السلام جنگ نبودک. اگر مقصد امام حسین علیه السلام جنگ موبودک، کد از خو فوج می‌اوردک، کد 72 نفر نمی‌آمد د میدان کربلا. د بعضی روایات استه که او طرف 12,000 نفر بودک، ای طرف 72 نفر بود. خو کد 72 نفر، یک طرف 12,000، هیچ عاقل آدم، هیچ آدم، یک عاقل، یک هوشیار، هیچ وقت ای کد 72 نفر که منه ازو ریزگو بودک، حتی که طفل 6 ماهه شیرخوار هم بود منه ازو. خو ای مقصد امام حسین علیه السلام دزی معلوم شد که جنگ نیسته. خو چی بودک مقصد امام حسین علیه السلام؟ مقصد امام حسین علیه السلام ای بودک که ما برای اصلاح امت از خود خو ما رایی استم. که چرا اصلاح امت از خود خو؟ که اونا د او درجه، د او لیول رسیده بودک که یعنی حلال اونا حرام گفتک و حرام حلال، د او جای رسیده بودک. خو وقت که د ای جای رسیدک، وقت که امام حسین علیه السلام از مدینه می‌خواست حرکت کنه، برار شی ابو حنیفه امام حسین علیه السلام گفته که اگر تو می‌خوای که برای جنگ بوری، اما ای اهل و عیال از خود خو بال نکو، ای زنا را نبر کس خود خو. امونجی امام حسین علیه السلام ابو حنیفه برار خو گفته که امون جای واضح کد که ما برای جنگ رایی نیستم. خو برای چی؟ برای اصلاح از خو، برای اصلاح امت رایی استم. امت از خود خو یک واضح میسج دتنی استم که مقصد از ما چی استه، که ای یزید که او حرام حلال کده بود و حلال حرام کده بود. خو د خلاف ظلم بال شدنی استم ما. اولنه مقصد از ما ایسته. خو ای د خلاف ظلم که ما بال مشنم، ای را ما پورا دنیا را یک میسج ددنی استم که هیچ وقت پیش ظالم سر خو جکاو نکین. مثل از ما وری هیچ وقت پیش ظالم سر خو جکاو نمونه. ای میسج امام حسین علیه السلام استه. دویمنه میسج امام حسین علیه السلام ای استه که ما از خاطر چی رایی استم؟ برای حق رایی استم که حق و باطل یعنی تشخیص ددنی استم که حق چی استه و باطل چی استه. ای را ما واضح کدنی استم که جاء الحق و زهق الباطل، یعنی حق مایه و باطل موره. ای واضح میسج امام حسین علیه السلام د کربلا استه. خو دیگه میسج امام حسین علیه السلام چی استه؟ که ما د خلاف منافق ما بال شدنی استم. منافق اصلی چهره شی واضح کدنی استم که کی بله حق استه، کی بله باطل استه. یک میسج دیگه امام حسین علیه السلام ای استه که ما از خاطر امر بالمعروف و نهی عن المنکر بر شدنی استم. چه رنگ امر بالمعروف و نهی عن المنکر که امروز 1400 سال تیر شده، اما تبالی او امر بالمعروف و نهی عن المنکر امام حسین علیه السلام تبال زنده استه. 1400 سال تیر شده که امام حسین علیه السلام او عظیم قربانی که داده، واقعا تبالی یاد شی زنده استه. امروز دنیا حیران پریشان استه که ای فقط د اربعین ابا عبدالله حسین علیه السلام 4 کروڑ آدم مایه. اینا چطور مایه؟ کریسچن واقعا تحقیق کده کریسچن که ای امروز اسلام ایقدر مضبوط شده رایی استه، خاص که تشیع که د اربعین ابا عبدالله حسین علیه السلام اینا مینگرنه تعجب مونه که 4 کروڑ، 5 کروڑ آدم از سراسر دنیا چطور مایه. اینا تحقیق کده که آیا اینا ترانسپورت ازینا مفت استه، اینا بال شده مایه؟ آیا ویزه ازینا مفت استه؟ چیز ازینا مفت استه که اینا بال شده مایه؟ وقت که اینا تحقیق کده، خوب سرچ کده، دیده که نه ترانسپورت ازینا مفت استه، نه ویزه ازینا مفت استه، حتی که هر چیز ازنا، A to Z ازنا، اینا د خرچه از خو د عشق حسین بال شده مایه. خو امروز کرسچن و دنیای اسلام تعجب منه واقعا که امام حسین علیه السلام چطور امر بالمعروف و نهی عن المنکر کدگ که دنیا تعجب منه. خو د لبنان یک عجیب واقعه استه که د لبنان یک کرسچن چیکار کده که از پوره دنیا تقریبا 70,000 کرسچن علمای بزرگان شی کوی کدگ. وقت یک کانفرنس خواسته که تمامی ازنا یک جای جمع کدگ، یک کاغذ پن د دست ازنا ددگ که مو چطور تشیع را مو کمزور کنی. ای روز به روز درو د اوج خو رسیده رهی استه. ای امر بالمعروف و نهی عن المنکر که ابا عبدالله حسین علیه السلام 1400 سال پیش کده بودگ، امروز اینا تعجب مونه. خو اینا وقت که ددگ، اینا از منه ازو 7000 نفر که بودگ، تمامی اینا چیکار کدگ؟ اینا را چان کدگ. یعنی از منه 7000 نفر کم کد کم کد وقت لکای کدگ، د هفت نفر رسیدگ. از منه هفت نفر یک نفر گفتگ بهترین چیز لکای کده اینا. خو چی لکای کده بودگ؟ که اگر میخوایی که تشیع را کمزور کنی، اگر میخوایی که مثال طور اسلام کمزور کنی، بدحجابی را منه اسلام، منه تشیع عام کنین. بدحجابی را توخ کنین. واقعا بدحجابی که وقتی منه معاشره عام شدگ، او د یک تیر دو نشان موشه. مردهای ازنا خود به خود منه گناه مبتلا موشنه. ای ضرور نیست که مو بله مردهای ازنا خرچه کنیم. امروز اگر مو توخ کنی که منه حتی که مرکز تشیع ایران است، یعنی شمو عزیزان که رفتین برای اربعین ابا عبدالله حسین علیه السلام، شمو منه تهران توخ کن، منه مشهد توخ کن، منه شیراز، منه اصفهان، منه هر شهر سوای قم که مجتهدین است، د اونجا شمو سوای قم شمو توخ کنین، د هر جای بدحجابی عام کده. شمو باور شم نمایه، منه مین بازار تهران شمو بورین، باور شم نمایه که واقعا ای یورپ است یا ایران است. ای قدر بدحجابی کار کده دشمنا، ای قدر بدحجابی عام است. امروز منه معاشره از مو اینمی است که واقعا دشمن کار کده، کار کده، کار کده، بدحجابی را منه معاشره از مو عام کده. امروز منه معاشره از مو د چی حال است؟ جوانای از مو چی طرف کدام بدبختی رهی است؟ چی دخترای از مو، چی بچای از مو خودکشی موشه، بدحجابی عام است، چی کارهای نموشه که واقعا مادر پدرها دست خو بله سر خو ایشته که کدام راه را مو آزمایش کنی بله اولادهای از خود خو که اولادهای از مو در راه راست بایه. خو چرا نمایه؟ چرا نمایه؟ از ای خاطر نمایه عزیزان، ای مادرها، ای پدرها، از ای خاطر نمایه که مو ماحول خانه از خود خو آزاد ایشته. وقت که ماحول خانه آزادانه بودگ، اولاد هم آزاد مایه. وقت که مو ماحول خانه از خود خو حسینی تیار کنی، اولادهای از مو حسینی بار مایه. پس فلسفه و مقصد شهادت امام حسین علیه السلام ای بوده که ای مادرا، ای خواهرا، فقط حجاب از خود خو د ماه محرم و صفر حفظ نکین، باید که سال 12 مهینه مو باید حجاب از خود حفظ کنی. اگر حجاب از مو حفظ باشه، جوانا بچا یقین کنی خود به خود در راه راست مایه. حدیث است، ایر خوب دقت کنین مادرا و خواهرا. اگر از خاطر بدحجابی از سو اگو جوان بچه در رای بد، در رای منه گناه مبتلا شونه، تا که او گناه کده رهی است، منه گناه سو تو هم مبتلا استه. اگر اگو پوزیتیو کار انجام بدی، خوب کار انجام بدی، اگو کس از خاطر از تو منه کار خوب مایه، تا که او زنده است، هر خوب کار انجام ده، هر پوزیتیو کار انجام ده، منه زو یک حصگی منه اعمالنامه سو هم لکای موشه. امزو خاطر در روز قیامت مو تعجب نی، وقت که اعمالنامه از مو را خداوند عالم در دست از مو میده، خداوند عالم موگه خدایا، ای اعمال از من نیسته، ای خو ما انجام نداده بودم، ای قدر سنگین اعمال ای از کجا شده؟ موگه تو فلان در رای راست آوردی، او تا آخری عمر خو هر چقدر که خوب کار انجام داده بودک، اونمو یک حصه شی منه اعمالنامه سو لکای شده. بعضیا تعجب منه، موگه خدایا، ما حج رفته بودم، ما عمره رفته بودم، ما کربلا رفته بودم، ما چندین مرتبه نماز شب میخواندم، ما غریبا را هلپ میکدم، اما اعمالنامه از ما ای قدر مطابق توقع از ما نیست. چرا ای قدر سبک است؟ کجاست باقی اعمالنامه از ما؟ حتی که نعوذ بالله بله، خداوند عالم شک مونه، آیا خداوند عالم نعوذ بالله غلطی نکده باشه، اگو عملنامه اگو کس دیگر نداده باشه؟ خداوند عالم آواز مایه: ای بنده از ما، تو اعمال خو ضایع کدی. تو کربلا رفتی، از بعد کربلا بعد تو چی کارهای کدی؟ تو حج رفتی، از بعد تو چی کارهای کدی؟ تو مجلس عزا برپا کدی، تو مجلس عزا رفتی، ماتم کدی، از بعد چی کارهای کدی؟ او تمامی عملنامه از تو چیکار شد؟ ضایع شده. پس کوشش کنی که مقصد امام حسین علیه السلام که ایقدر عظیم قربانی دادک، مو مقصد شی بفهمی تا که ای اعمال از مو انشاءالله ضایع نشنه. والسلام علیکم و رحمت الله و برکاته. یک جهان تشکر از علامه صاحب که برای مو تایم بر کده و قومای گل مو امتا یوتیوب چینل هم داره و فیسبوک چینل هم داره. شمو مور فیدبک بدین که مو تاکه مزید اسلامیک پروگرامان دزی ماه محرم برای